la qarinayo wixii dhacay ma ciidan ka soo baxayo balbeenta iyo propagandaha lagu wareegayo ka war ciidan ka ninkii watay bal gacanta lagu hayo ayaa lagu leeyahay in ciidamada ayaa dub garasho xeel dagaal roodin yahay oo beenta isugu sheekay gaala iyo islaam adduun weyni war uga baxay war uga baxay malaafii ilaahay oo marka laga ka baxay malaafii ugu garaacay ay ugu garaac jiray miyaanay ummad rugmanaysa oo baaba aysan ahayn weeye taas waa qodob niman guddi iyo salaadiin isku sheegaya bar jeclo iyaguna propagande soo maluuqay gurigoodii ololaya de gurigoodii ayaa ololaya waxay ku jiraan madaxtooyada iyo casood bay fadhiyaan casood iyo baasta iyo bariis laga cunayo waa hargeysa degaankoodiina waa shuf iyo dadkoodi raggoodii lama hayo kuwaasina waxbay soo matateeyeeno waxay yidhaahdeen doorasho isa saaran oo caynkan iyo caynkan iyo caynkan iyo caynkana tiina waxay dhalisa waa aragteen samaroonna dhoweyn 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 waad ogaan doontaane maamul bay idola ka samaysanaysa oo ka kooday maxaa meesha ku soo haray waa gabooyiyeesa ilaaid kalama joogteen beeshii gabooyiye ayaa walba ku dulmanayd meesha iyo isaaq bay soo haray isaaqna isaaq iskumaba ahaba dee waxaanu kaloo ognahay oo naloo sheega ninkii inanka ahi inuu boqor buur madow u maleegayo xarig xun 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 oo doonaya nimanka biciidee baho inay dileen boqor buur madow isagiyo ka yaraa bara saabka ka yaraa bara saabka saraka xarig bay u maleegayaan boqor buur madow lagu dilo xarig baa loo maleegaya ninka yaa dilaya baho safagood xarig baa loo maleegayaa lagu dilo waayahay ilaahay baan idinku dhaareeyey ilaahay baan idinku dhaareeyey ummad yahay islaamka bal isaaqna ma wada joogo garxajisna buurtu saaraya markaase waxay ku leeyihiin propagande wuu ka soo degay ma stupid ba bal aqoonta gaaban ee isaaqan idin sheegaya degaanadii baaba ku fideen ku sii fideen degaanadoodii iyo ku sii fideen meelo badan bay qabsadeen wallaahi baanu ka soo degay oo billaahi ka soo degay oo tallaahi ka soo degay hargeysu ay soo gelayeen been idiin sheegi maayaanu idinkuna wax ka soo degaa sheegaysa waayo wixiiba been bay noqotay been iyo propagandaay noqotay marka bal waxa la iskula wareegayo ay leeyihiin buuraa laga soo degay intii buuraa ka soo degtay meeba waa lagu sii qulqulayaa been idiin sheegi maayo oo garxajsa maaha awal baa ku jira arab baa ku jira ummad ilaahay oo dhan baa ku jirta garxajsa waa majoritiga un meeshan ninkan in la dilo iyo inuu cararo meeluu cararana ma hayo oo nimankaa la qabqabto oo ummaddan la baabi'iyey qabyaaladda iyo qarmuunka iyo kudaafadda laga buuxiyey laga gura mooyaane iga walaa wax hagaagaya jiray dhallinyaradaasay u taalla dhallinyarada ayay u taalla marka waxba yeynaan ku wareegin niman hartiyada dhulkoodii haystee wixii ay inaga sidaynu u kala baxnaa baa meesha taalla elebeenta way soo dhammaatee sideenu inagu u kala baxnaa baa meesha taalla ina kala gura doorasho dhacaysaa ma jirto dowlad jirtaa ma jirto waxa ki yaraa meed aragtay dabafuruu dadka afduubi jiray sirtoonka lexsan dadka afduubi jiray sirtoonka lexsan haystay miyey waayo gacan libaax iyo tuulooyinka u dhowe hargeysaagteeda la fadhiya tallaabo ma qaadi karo isaga iyo abiton ma dhaqaaqi karo waayo haddii buuraa laga soo dabay hawleedii isugu qabsanaya maalintii buurta la fuulay bay ugu dambaysay ma soo baxo in la afduubuu ka baqaya ila waa ciyaalkii waxaan buurta fuulay waa ciyaal hargeysa bal waxaa la isugu sheekaynaya wax doorasho ummad yahay aad u fadhadaa ma jirto maya guddidana yeesha uqaashale wax jiraa oo doorasho oo dhacaysa ma jirto waxani waa isqabsi waa filim lasoo dhigay odayaasha shaxda loo soo dhiibo sidaa idinku dhaha baa layidhi sidii bay yidhaahdeen waa la isqabsanaya waanu yeelay qara waanu yeelay qara waanu diid saasaa lasoo haysanaya guddi buu u saaray ninkan la yidhahdo farato dhaybar ninka yidhahdeen dhibaantu inagu matalaya
بل ده جايز تدي نيكي فرطان أي جود أو صارق بيالد برمان كنو يسيستا هاي مرقا حقا لغو صوضا ودوري شا چرته با چرته وابين إيا بروبغان دوي تاسينا واتا من دكالا واحد نارجين شاليتو أي واحد لسو جو جوي أو لسكت لقد دقايو كورن كيو مقالة اللغين إيا نمان كي هيغ ينو سو جلي و 2021 واحد لينو سو جلي ما أهمك نكي تايوان با كود دوين إسا بيرتي اسمان دعس و واحد لسو جو جوي ما أها مان و 2021 وي 2021 ويان ماها وفيق ويان ولا بلافية ووحلا صوت شرشري واحد سيار جيسو شغي ستا بل نكا إلهي حنون كوكور دي أي قرن يانا ورون ما يان دحوين وحن نصر يا إما دحوين بجو كورا نخل وسكرا ويستروك باكو نفطي ورون ما يانا وعلقو ريقيا بروبقان دينا السؤال اللي فيه سوى دلبيس كو حقيا ومركي إنا كيارة يبقى يتون توسر كي واحد يدام ديرو أن قرحات سيسي وشقد بقى لك غيري انت ودد اللي جاي سو مال اي لو يسي سو صنايا مركز اويا لا سو ما ان كور با دحمر لها ارغيسيم ام هلين ماي عقلي قاعد اك عقلي هلكو دي كجر ان شغي يا بروباغاندا هم مصاريف تلقى دغيه هيا مدحويله ونولي وحس السوق لا غدي وحي برون لا غدي انت ان لك بها غيساي بنت مصاريف سنكريسا ماشي لو والد ماشي وقالت مركاو حمد الله لنا ورياله كورنكي وسكرا و ديمانيا و خنبينيا و ليتا وسكرا وحبا قرينا ميل قبل سيانا مشت تايوان ميل انا هين يا جيبوت ومفرا ميل انا لبدا هين ومفرا اهي تومانيكي وكا يا مركوان ويابن ونفتح سنة اللي كان حنبينا هي السكرات كا إدرى تضر صدح سندات كهر صدح سندات كهر ماشي ومريا أوز صار لي جيسان واحد ولد شيدان أنا وقرن ما ينو ده كا استوبر بقى من المودسة سيدين سيدين ده كا مودسة إنه استوبر يعني ومسكع ده وحقد ما يجي وما تكحن وما ضاع والله هنا أول جيار مدة كله بالله يبقى يكون عليه كوي هرام مال الله عليه مال يكون مقيه الله حين واحد اللي يقول إيه عيد ما قرن عيد ما قرن بشرة والله هنا مش أو قال الشيء يا بقولي كتر من شوين بقولي كتر من ما شو قال ويسقنا نتجي أنا ما شرو عروت هي رنا لقبتها فريت من شركة لو ورسنا يودي أخي يا حرورتا يا ريال يا قبتين يا قوان ما بح بل إلهي بان كودا ريال ومدى يعني قبني مدى دي انت قبتين بيا وارم سيشير بات افر ايات طبع كان تحيل لما ينقوري بان قيري نرير كودي بان ندرين بل كور إياقي بان حي وحا يصو قرين دماشي كياني كوي لا دقا لما يي يا وسوسي إلهي بان كودا ريال نمكاستي آياتين ملايين عرورتو دي يري يري عرورتو دي يري يري قرية مين دركتين والبهن تاوي سوسي جل العوضي وأفريتو من جل ما لين هوري انتان تقال كان دهين مدي يران السير طلو ملبية طومبا مكوبية طومبا كان اوي هيا مانو ما يمو يني عمي حبادو قادتي دي هدير كيان اوكمي دليني إن كان إلا إذن كرد ولله هي بان كودا ريا كوي فيوت فيوتشر كأوبا هنا إسكول إن لا قدره إن وحلو قبته إن لا بمل أياه ونمان دايبر كوحران دايبر هلو السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله وبركاته عن قدد الشيخان أيه سيد الدولة بسيا الله قو عمان سوى تشيدين واح فالعلنة جرادة ما لا صاح عليه ولكن يجب ان يكون هناك
تي دغايستو ان خ ان ان ها ان ابتدي دغايستو ودكتور يو فيصل عبد البوطان عيب ان سوو خغنا كتشوف باني الوادوغي ما كيو داو عمل لقاضي هدي أنا فالعلن إذن كسو أنا سو علن أوران وردقان بينا قد حيو واسدان أي ولين مقيهين وحن هل كان نقول بالبهنتو غشاقية حدود إيك حدود قبيلات كي نيوات شوكتا هدي بريف لا إذن كسو سيو بريف هدوا بريف واتشم كي نقب صدا إنت يسنع عليهين أنا وحن أوغا هنا دقال ضمكو هرين أي أنا نقول دينه به. ما يواصل وياه. أتاي بالريف الله يدي كل صوصي يو. أما تاني بقى عيال يرن تصور رؤية بيقولي. أن وأنا وين هرجع ليه؟ هو ما هرجعش ما كي هرب. ما كان إذا ماذا؟ إيه هو بك؟ إيه هو أول ما هزتين ما هرجعش؟ بل هو حكوش خير يا كبنت. وصح تبلغي أكود الشيء وهي أقبتي هل كانت شوقة تبلغي أكود الشيء سديت البلود أبري سير ساعد بك ساعتين 1 hour أيال بقول بقول هي سديت بقول هي سديت كيلومتر سكويرة كذا ساعتين و 1 hour إن كنا هل كيني تاج هل كيني تاج نادي أبي سكيني إلى يدو اللي هنا اللي هي وايو حبضة سوري ده نوح النقول سارش تين نروح نقول سعدك وين لا أدب بس لا أدب بس هو كده لا يجي سوغس نبعنت وعسكر الحسين يا الله حلو شبيه بعيدة كيف الكبطاية جبعت لك يا سيا هنا بدي حي أفك كهنا يا هنا كهين كي يا رجي هالكاس نبعنت ويا سيا جبعين صبر يا الله أبيس يا هنا هنا عسكر الحسين يقولون ما أمضي نعم يا ما تطول بالسمايان انا يا طول بالسمايان وحيت كتحت قدام الديار وما صح وحركز انك انه عقلنا ماشي يا لما عقلنا كان دوين انا ضبطت روحها قبل ولا يرت من هو ساهي هي انك هو اين لا تدري وارن وعن ما يسدين يسري اي لا توبر يعني الا يرساق الله لك هيك مركا قالوا مركا وارو وارو عندكم مدن والله ورطة عقلي كان يا سياش تلك قصة برارنا يا ولا ولا يوسد ولا يا يا كل شيء كم الجميلة شغالة ولا يوسد ولا يا رجعية شوقي دول بهنت لا دغال ما يي وخل يلا دب مدلاميا والله يا بالله والله انا نساخنا خمسة كريم قران نقو خمسة كريم انا ويدي مركا سو وناكسن او شرف له حدوديني وا جوجتان وحيدن كو يماطا وجهاد وي شاولي هنا وضع نساء إمي كبا هو مقلسة إلا هيا دا قرار نساء نما قدر البحانتي إيه داروب برغو دو قطة وحبا هرقي ساة تسوها لينا هدا سبيا لدوني سنة دقال قليسان أم لين مايو موسى أبو كوري عمر إنو دقال قليو والله هدا بنيكي ما تقلسوا حاجة
سوشيال ميديا انا اركاي والله وبالله وطلعي واجري دعوض ومعوي يا المعوي ما هو معوي انت سوفر استام باو حليه ان انت اطلاس عرض تك تك انا لقد نقو والميان داد السلام هاي والميان داد الهي ابورتي هاي واري احق ان الهي كدبا ايمان ايو او ايه قدولك لقو ايني يعني قوي عطي وارم وي والله عجيب ها صح وحبا والله ورطه واهم صح واهم ها ها صح والله والله وكا ما شاء الله ما شاء الله عاد بعد ما تنطيرتي ومغلسان اي دول بانت وحكا قوان انو دول كيسة حايستو ايا كا قوان اي تاسي لبوك باقي بابا نقف باقي وحنا عاي اي كو ريقيا لبوك لتاق امك امك نكن حضايا ويكو كسو تشيدا اوك وماشا لسكور رسانا ايو هدو بلا ادم يا هي بلا ادم تاسوكا هدلها هدو بلا ادم يا هي تاس ايوكا هدلها وحنمك الصعدة لو كالتك لا سعانو قوتش عدل لو كالتك قولي يا جيبي هوت يا جنتي وحبينا بيحي وحن اقول تاي تايمك تاجن الله قاعد لي لو راقي يا ماشي يا الله ما قال منافقة دانو قران واحد لي بوكلي تو ليت يا تتوصل نضد بينك هذا هو مقلصا
أنا لا ورياله شقا كمدين هو يدين ملك أبهين ملك أي يدين ملك ما قرنسا مركا واحد لله وين دي شيء يا مانت وينو أرقنا وينو أرقنا إنان وح ما ملو إنو قعنت أكو هينان إتشنين أم بين أينو هينو بين بينو هينا إيا منافقات بينو هينا وح كلام هينو برور بينو هينا تك وين وحولي أمريكا وين لما ستون دون تا أما مركا دنبال لما ياب يابو صدح انت سلينا ابني قول لينا ابني امي كان حابس لو وريدي بقى ورما ولدتك عقل حن انت الدنيا مريي اساق ما نرى ما قايق و باباي وحان نغ سو هري انو بين مصاريف سنه او دي وي او معين سفر سو بين كو غروي سيدريا سيدر سيدريا سيدر او دغان انا شقه كلهين اي كل رياضه اي كل رياضه marka waxaan idin leeyahay saak wax ino yeela oo inaga yeela ma jiro ee reer walow badanahaaga ka tasho beeshiga xajis ba soo hadhay buura fusanay yana barbugada laga sameeyay ilay buurta ka soo digay iyadoo lagu sii qulqulayaan aragno ma inta ka soo degtay ina gumeed dare u diyaar garoobay أنا روم بعدي شيء، مش محمام ولا يراه ذا، ما شرتو، وحمام ولا يراه ذا، أو أينو هينا، ما شرتو، أفرض نيبر بسوكين هري، جن عصت هاي سوكين هري صي، نفر كيد بريس كابلي إنك هذا على قصار، أي وقف عوني، هلا صاروا، أنا العق، أو ما قال كيل لفر فريستو ولا ذي، ولي، ومين الناس سو تشوين، ومين نفرين. شعب كرينه ودل انو شعب وحن ماشي هيستو حكم شعب كبر ورميا ايا كحن مركا وحن ليك الحجسو ما انت ايا واحد ليداي بورتا ايو بورتا ساكو هري ما انت تكسو دي دكتو انو غمد ديار غرو رمك دي شيغي انو ما دغان كينا ما مش انشورتينا تشوتشيا سلاطين هتاي تاي هتاي جود تاي هتاي جرعستة تاي نوم ولا بدني هي سوش وح إلهي كبقية والشهادة هي كبشرة نوم ولا بد دنتيس أيوه دوني يوم بدني قدرنا وقبته دن وسقولية وح كهذا ليا وما ضال بابين أيوه وما ضال قن كودي للرجل أيوه وما ضال دين تودي للبابين أيوه وما ضال سقودي أيوه وما ضال درس ملح لسقولي أيوه نكاه ليا متشو هالقصة صعبة لو تواجه من بقى وحيري وأنت قال كلا سعرت قصعلا ما لا ترى السنة ده دين السوق قاعد ماي والله يبين دين شيء ماي وين يا قاعد اللي بيحب على الفور هرجع سبوع تروح عن طيب اللي لاوي بقاش عديو بيش اللي قريو وحي بوت اللي لاوي ويو منافقين صار يستناك يتقدر إني عذاب كتشرتو قال بيدنا راح يستو أم بيقول ترى قال والله يبان لو والله يبان يبلاه يطلعه قارع عارف شقين أنا معه أنا عصير أنا كعبين قارة أنا حبدي والله كلو قصري ويسو وده ياري سمر ندري سمرنا وده أكتر هل كان سيس كتير ني يروم محمد أبي بلا يرادو أي حق هم قاعد لي إسا قدم ميديو صغر ووري ووري إنان كاير وحول الشقية عبد الرسا خليف ورا عبد الرسا خليف ما هي رونتا يدن قلت إساقو رونتا رونتا ما هاين كرتان والله بيدان هينكرن وبالله هينكرن وطلاه هينكرن وينك الرجع أصل كعبة رون تقطع حق أنا شجع حقيقة أنا قصة هذا لكن سيدنا هو إلى بعد سو شجعته أو بروباغاندا سو شجعته أو هينكرن سو شجعته أو أخيال كن ولاته أي والله ونوش يعني بيح لقى سودة جي أنا ما شفته ولا قص سودة جي أنا بعد دي شجع ماي ويا الظلم قالي والله بقرح أو هو صدق حقرح أو هو أفرقح أو والله بالله بالبال بالله كلا قايا حدود قبيلات كا وجمس شجر ربعنت أي رير ولا به حدود ولا يهي شجية أو يخد على سوم السوقي وقاعد طاع لو وضع أول مايو هدي أي سام خصي صعته عن شرطي نلا شو شيء
meeshan dal ma hayno, dadna ma hayno, dadna ma hayno, dalla ma hayno, dhiiggiina la kala baxay waa ma 12 jir aan qoriga wuxuu yahay garanayn ayaa la raraya oo meel xergega boolaha xergega lagu daadinayo xaq u qabtaa. Wuxuu yidhi maalintay bilaabantay yaan geed ku tuuray qorigii geed miyuu qaadi karaya masale ila wariyaare kan ma bedelayne mana xidhayne guri baynu geyna u maydhana reerkoodii baynu dareyna marka war waa cajay mucjisooyinka ka dhacay weey mucjisooyinka isaaqsameeyey weeye caruur la raro oo in la soo dilo loogu talagalay inay yar aan tareerin garanay oo aan garanayn ciidan wuxuu yahay oo ayaal inta la raray iyo oday gaboobaan ordi karay wallaahi billaahi tallaahi waa cajay waxaasa dhacay. Midda kale dee nimanka inay horena waan ku sheegay nimanka inala joogo
دي ماشي قد حلو صح عديني واحد والله هاشي اللي تيدي وانا اجي صح كده ده نو انا وين هذا كده تاك المغرض يسوى يا سارت سل وارنطا نو انا قدرت يسوى المغرض نيك عسير هديد هديد غير سومان اللي هديد دمينيون اللي يجين ها نيك عسير سومان لا سيد حوض الله صد ومو صد ومو سيد قريقريا حبا يستقبطها والله هو سلاح وجه الفلانية وجه الفورة رابع هوك حاني مكرمة سيس على سيس على من لي سيس على ما شاء الله ما شاء الله الو الو السلام عليكم عليكم السلام والرحمة السودان هذه أبوكم سلام كده وقدروا غير والبيس عند حديث قونيش بسي عيسى صح ما قصد الشيخ عطينا هو الشيخ الغوكو عيسى ما أنت صعب علي حلقين مرسة والله هنا ندري سخوصوا نخرين بل سوى حوية برا هنا مكة سلبك هو هنا قبل كسو سارم يا صح كوش عبي صح بس هذيك كلام أدوكتها أماله يا لو كلام أدوكتها أدوكتها لأن أدوكتها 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 ماي ما يلا ما هينو ما هينو مرحي تقام بي نفر كبير إساء خوخال كريينو جاتك خوخال كريينو لعجي أمام سعر مرحي نعيسو موي ها مرحي وحوية سالدك كلام مالك لجرا اللي وين اسوه دوم رأي لا هي أعيد الكوهر إسيوهم يلا مجرى والله إنت جلتانا وإنت مصبحي على المساء بحاسي يا جنة ما تحاسي نوين أسوق نحور ديو مديسي وحا الله وحو شاهد جرين خبرا والله اسمه كبتو مرحب مرخلين جبنة مرخلين عديلة جبوين وقول إسرين أقول الشيء قدر تغينا وارب فيت عدل ولا أسبا كريه لأسحانه ضميت الله خمسة دولة وكولو أمرين ماي أم بلين ما يأتي. بلين حب. كاريني هوري. كيدي كيسو. مركي هوري ما. مركي دي هوري. إيه مركي دي هوري. ما يجا خبصري كوده. نسأل لبان تا ماشي خبصري. وسؤال. لبان تا جي. يا رب هذا كيف شكله يا مكا. ما يك شكله. لبان تا جي. جامع سياد بقي. إكسات جامع سياد يا ودي يعني بقي يعيدوا يعيدوا وربا. ee degayso ma ay u imkay ayda wakiil ay isku goocaddaa haa isku qorsan dagaal oo riil aan ka baxan oo aan daba taan deyno daba taa wakiil argeysa lagu buulka buulka laga dhigayso wixii dhan mataa u buuxo ka gal jiray ee baahay ma kula suudaan ma kula war wax kula ma yeelanayo isku qolon ma nihin isku kabiyo ma nihin walaal dad islaamayn ma aynu kala dadbaad ka war waa de waa xaq mu tagay ضغط وتاغي هي حق مو كاتاغي اوضه نوران اوضه مرتان وحلقه مرتان لكن وقت حيسنيا والله ما ننيري اول كريش لاي كاسي ننو تاي اللي ما عقلي قلي ما عقلي ولا سد سد ما شغل لكن دارت الى ايبا قولي دول ما الى ايبا جبي امين وانا كان شوي يا وانا كوريا شنو يعني واش نوران مايو صار لك صح واصلك تايوان واصلك تايوان مرخص الله وانك السلامة يا عبد كده برشد تلي سلي بعدين وقاس كيبا جوغي والغا عضي قعام بالغا سوصر انو الخيجة عانو قفت بويسا كتلي ومالايا واصلك تايوان وين تاني تكسو بي ايو مرخص السلامة يا سلطان باضو مع سلطة اوكاد دي سمرون اسكترت نبت جريو سمرون اكو ديستي مرقا ياد حكومة يسا بل ياد حكومة يسا بل ياد حكومة يسا أدين هنا ويسا يستطع وقعين بحنا ولا سارين
بل شيغان يا حكومة سا أبا تشعلي هبرا أولي يا حكومة سا. السلام عليكم. عليكم السلام. هذه النقطة السلام يا أختي. أكبر فو السلام يا أختي وإلا دي ما تحفظ الآية. إيسو قابل. إيسو قابل وقرأ احتقال. أيوة صو قابل يا أنت وانا السلام يا تدوينا عن دعوانا يا إذا عاد دلي يدفع ما شعف الصلاة يدفع وحوياً لا أرخض أبا يلبنس لها دي ردو استاتيس كم يتحايد نقرأ هذا محمد الحاشية كله يتوسي صاحب الضوري ما تشتكي ما حالي لهذا منافقات باليابتي أيوة ما كان محمد الحاشية محالي هاي مصاب ساعتي تو لي محمد الحاشية you are not تابع شبه البالي عدس عدس ويلكم تو ذا ماركت فاريو هورون واحد ليو وحا سوى سو دمادين حفدي لي بالي ها مرقا تقول طال واقع وصات سيتي وحي يولم باين عين بحيسو هذا هو عين بحيسو غير خلصوا رغي هذا يمكن وحرورنا يا قور ابتي وإن يربا قبتين ان يل يل مكسو حيلان ربان ما ينو waa umay dana mariyan u galinay waalidkiiba nu direyna inta adduunyada la qasayday haa waa saxwi waa khasab bay ku tahay in insaan la sameeyaan ciidamada waxay idhaahdeen waa waajib saaran weeyeen saa u dhaqma haa ma idawaya oo nahay wuxuu maanta xabad u dhacday aan geed ku tuuray 18 baan malaha wareegalisanay innaa lillahi wa inna maskax ma noola bay idhaahdeen rubaanta nahay maskax ma noola oo waa sasayay marka wuxuu leeyahay hooyada soomaad hadii haa waa ku maydhayna guri baan ku geynaa oo ku diraynaa adiga wala waanba bixinaya bal ka war bal qoota ay xarada ku waxa soo gooyay ee aan ka naxaysan xaruurta ee aad tiradeen ma kuwan may dhalin ya dad baan dalay oo dad islaamaan wayna yaro koraye bal waxay ku laga yaabay in ka yar xuqdada uu qaado inuu ka dhexdo hadhow markuu koro ninkaas waa wax dhexil la buuxdhex ka dhex noqonayaaba marka arinka halkaas waa halka jawaahirta iyo SSC iyo magaraysa dawladduna soo caamay u shaqaynaysa hawsha halka ka wadan lahayd maalin walba halka inaan bogaadinsa iyo salaanta uga tiro hawshii noqota difaaca inaan halkaan ka xidnaado waa aninkuna waa sideenni hore inaydaan cinda dulmiyin halkii ciidamada ku joojiyeen garaadadu wax ku egaataan halkaas kaga haya waxaad ka warataa waxaad ka warataa nikiyo 2020 fiidiyo uu leeyahay bay noo soo dhigeen korobkiiyo wada ordaya dee waa kii uu ka sheekeynaya qoyaankii samaroone uu ninka mudada muxuu wada ordaya dadka ma xumuu sheegay uu warerta fiidiyogaasi afti soo fiidiyogii hore ma ahaa waa fiidiyogii hore waa fiidiyo 20 ayaa ilaa noo sheegay in inuu ina biixi beeti ismaad casbiyad ka amban ayaa lagu tabiib ayaa taywan ma ku tabiib sa taywan ma taywan ba ayaa miin noqotay ma taywan ba miin noqotay horta ninka ninyo meela khaldan bulan ma aan baa soo ninkan horta markii hore iyo safarkiisi u horeysay geli karo kariib ka degay oo wanjara ina lillahi wa inna ilayhi raji'un markii damana Taiwan buu isku qaaday waa khatay waa la xidhay oo iyaduna adduunkii baa isku haystay oo dhan jaraba arrimaheeda baa la gelin baa waa ru waxa korantii waxa halka ay la maraya ha dalfi iyo umadii loo dhiibay yaa afarta qoro meel aan loogu codayn malee maalintii loo dhiibay wallahi waa runta oo beligii hore maanta waxa uu keenay jiray ma taqaana